السلام علیکم سائیں، جیویں کہ تہاکوں پتہ ہے فنڈ پلاٹ دا کم چالو تھی ڳئے۔ اے بور تھی ڳئے اوندا فنڈ پلاٹ دا، ایکوں ݙیکھ گھنو۔ اے اوندا کمرہ بݨدا پئے وے، اے کمرہ اوندا تیار تھیندا پئے وے۔ باقی جیویں جیویں مکمل تھیندا آسی، اونویں اونویں تہاکوں ݙسیندے آسوں تے اونویں اونویں تہاکوں ݙکھیندے آسوں۔ اہل علاقے دی بڑی بڑی مہربانی ہے سائیں، بڑا تعاون کریندے پئن اپݨے نال، ثواب دے کم دے وچ بڑا حصہ گھندے پئن، بھرپور شرکت فرمیندے پئن۔ اہل علاقے دے آپاں ٻہوں ٻہوں شکر گزار ہیں۔ جتنیاں قوماں ٻیٹھین، سارے ٻہوں خوش ہن۔ فنڈ پلاٹ لڳݨ تے شہید عابد حسین دے ناں توں لڳدا پئے وے۔ بڑا اہل علاقہ ٻہوں خوش ہے۔